قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال تبارك وتعالى في القرآن المجيد: لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. وقال تعالى في مقام آخر: وإن تعدوا نعمة الله لا تحصوها. وقال رسول الله صلى الله عليه وآله وسلم: كن في الدنيا كأنك غريب أو عابر السبيل. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا صاحب الجمال ويا سيد البشر، يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه. بعد از خدا بزرگ تو ہی، قصہ مختصر۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جائے تماشا نہیں ہے۔ عزیزان محترم، منی برات و واجہ و دوست و سنگت و ساتھیاں، اور منی غیرت مندیں، عزت داریں، پردہ داریں، لوگانی توکے گوشداروکیں مات و گوہاراں، تو ما اللہ تبارک و تعالی شکر ادا بکناں کہ اللہ پاک مارا اشرف المخلوقات پیدا فرمائینت۔ اشرف المخلوقات یعنی انسان پیدا بوگ اللہ تبارک و تعالی یک بلائیں احسان و انعام مئے واسطہ۔ اگر اللہ تبارک و تعالی منا و ترا یک شادوے ببنائینتے، منی گورا پدا پٹائے بداتے، یکے دستا بداتے، آئی ءَ منا وتی ہما ڈبک ءِ ذریعہ توار گیت و لیب پرمائینتگ ءَ، ناچ پرمائینتگ ءَ، تو من تو چے کت کتگ؟ اگر اللہ تبارک و تعالی منا و ترا یک ہرے ببنائینتے، پدا ہر ہمے مردمی ءِ سواری بوتے، آئی ءَ بوج سبرا بداتے پشتے، اور چے گوشاں، ہر گاڑی و سامان وزنی منی تی بڈا بداتے، من تو چے کت کتگ؟ اگر اللہ تبارک و تعالی منا و ترا کچکے ببنائینتے، یکے لوگے دپا بگوشتنا منا و ترا سنگ جتگا، تاچینتگا، تو منی عزیزاں ما ہچ کت نہ کتگ۔ لیکن اللہ تبارک و تعالی فضل و احسان بوت کہ اللہ پاک مارا انسان پیدا فرمائے۔ اور اللہ ءِ تمام بہترین، شرتریں مخلوقانی توکا چہ بہترین مخلوق انسان ہے۔ اللہ پاک ءَ اے پورے کائنات ءِ نظام ءَ را ہم ہمے انسان ءِ واسطہ بنائینتگ۔ ہرانی واسطہ اے نظام نہ بنائینتگ، کچکانی واسطہ اے نظام نہ بنائینتگ، خنزیر و شادوانی واسطہ، سورانی واسطہ اے نظام نہ بنائینتگ۔ دلوت و مرگانی واسطہ، مشک و مورانی واسطہ اللہ ءَ اے نظام ءَ را نہ بنائینتگ، بلکہ اے نظام ءَ را اللہ تبارک و تعالی ءَ اے انسان ءِ واسطہ بنائینتگ۔ تو منی عزیزاں، ما بچاراں، ما اللہ ءِ چچو شکر گزار کہ ما اللہ ءِ کدی شکر بھی ادا کتا کہ اے اللہ تو منا انسان جوڑ کو، تو منا کچکی جوڑ نہ کو۔ یا اللہ تی شکر ہے تو منا انسان پیدا کو، تو منا سورے جوڑ نہ کو۔ اے اللہ تی شکر ہے تو منا انسانے جوڑ کو، تو منا شادوے جوڑ نہ کو۔ منی عزیزاں، ہمے حسابا پدا انسانانی توکا اللہ تبارک و تعالی مسلمان پیدا کو، ایمان والا پیدا کو۔ ایمان والا بوگ بھی اللہ تبارک و تعالی یک بلائیں نعمت۔ اگر انسان ترا اللہ بنائینتگا، دنیا ءِ توکا تو عزت دار اتے، اگر مسلمان مبوتینے، انسان بوتینے، دنیا ءِ توکا تو عزت دار اتے، دنیا ءِ توکا ترا نام بلکہ بوتگا، لیکن پدا بھی ایمان نبوگ ءِ وجہ چی باندا قیامت ءِ روچا بھی ہم جہنم ءِ عذاب ءِ توکا مبتلا بوتگا۔ ہمیشہ ہمیشہ نقصان ءِ توکا شتگ اتے۔ تو اللہ پاکا یک بلائیں نعمتے انسان منا و ترا بنائیں، پدا اللہ پاکا بلائیں نعمتے عطا فرمائیں، آ ایمان ءِ دولت اللہ پاکا منا و ترا عطا۔ کہ دنیا ءِ تمام مال و دولت، متاع، اسباب، جائیداد، درسانا یک جاگہ بکن، منی عزیزاں، ایمان ءِ قیمت ءِ برابر بوت نہ کن۔ تو ایمان انچی بلائیں اللہ دولتی داتا۔ لیکن ما بچاریں کہ ما اللہ تبارک و تعالی کدی شکر ادا کتا، یا اللہ تو منا ایمان والا جوڑ کتا، تو منا مسلمان جوڑ کتا۔ تو منی عزیزاں، اللہ تبارک و تعالی ہر نعمت شکر ادا بی۔ اب بچار، اللہ تبارک و تعالی انسان آرا چمے نعمت داتا، اے بھی یک بلائیں دولت۔ انسان آرا گوشے نعمت داتا، اے بھی یک بلائیں نعمت۔ انسان آرا دست و پادانی نعمت داتگا، اے بھی یک بلائیں تحفہ و نعمت۔ انسان آرا اللہ تبارک و تعالی اے ظاہری گوش عطا فرمائتگا، اے بھی یک بلائیں نعمت۔ انسان آرا زبان عطا فرمائتا، اے بھی یک بلائیں نعمت۔ انسان آرا لنٹ عطا فرمائتگا، اے بھی یک بلائیں نعمت۔ انسان آرا چم داتا، اے بھی یک بلائیں نعمت۔ دل و دماغ داتا، اے بھی یک بلائیں نعمت۔ لوگ و جاگہ داتا، اے بھی بلائیں یک نعمت۔ کسی ء سور سانگ کتا، لوگی داتا، اے بھی یک بلائیں نعمت۔ اولاد داتا، اے بھی یک بلائیں نعمت۔ مات و پت داتا، اے بھی یک بلائیں نعمت۔ اللہ ء کجام کجام نعمت شکر ادا۔ تو رب العالمین گوشی، منی نعمت شکر ادا کنے، من وتی نعمت را مزید بڑھائیں۔ اگر منی نعمت ناشکری کت، من وتی نعمت را پچ گری، منی عذاب سخت ہے۔ رب العالمین فرمائنی، لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ اللہ پاک فرمائنگائیں، شما منی نعمتانی داتگیں شکر ادا بکنے۔ اگر شما منی داتگیں نعمتانی شکر ادا کت، گڑا جو اسے من وتی نعمتانا مزید بڑھائیں اور ہمیں نعمت شمارا عطا فرمائتا۔ اگر آ داتگیں نعمتانی ناشکری کو، گڑا فرمائنگائیں، من وتی نعمتانا پچ گری، منی عذاب بھی زیادہ سخت ہیں، عذاب بھی زیادہ سخت ہیں۔ اب اللہ تبارک و تعالی اے چم کہ داتگا، چمانی سربرا اللہ پاکا اے مچاچ داتگا۔ اے مچاچ چونیں بلائیں نعمتے۔ اے مچاچ انچیں بلائیں نعمتے، اے فضائے توکا کئی جو ہستیں بیماری جو ہستیں آ پھیلنتی، آ چمے توکا رواں، یعنی جراثیم ہستاں، اے پلکانی وجہ چے، اے مچاچانی وجہ چے اللہ تبارک و تعالی ترا بچارے۔ اگر اے مچاچ مما، اے فضائے توکا، اے گواتے توکا، اللہ پاک نیمگا چے انچیں جراثیم بھی ہستے، بیکٹیریا آئی را گوشن، جو مائیکروسکوپ ذریعہ جو اسے آ جراثیم گندگ با، گوات کشیتیں، اے چمے توکا رونتیں۔ یک جو ہستیں جراثیم، یک بیکٹیریا اے چمے توکا برو، آ انسان را بیمار کا۔ اب ڈاکٹر کا پیش دار اگر اسے انفیکشن بوتا۔ چے پٹے انسان را یک جراثیمی بیمار کا، بستر سرا دور دا، آ سرگی نے بھی۔ تو اللہ تبارک و تعالی اے چمان جو سے مچاچ داتگا، کئی بیکٹیریا چے اللہ تبارک و تعالی منی حفاظت، اے حفاظت کر۔ لیکن من بچاری، ما اللہ تبارک و تعالی شکر ادا کتا۔ اور منی عزیزاں، دگہ یک جراثیمی ہستے، بیکٹیریا چے علاوہ دگہ یک جراثیمی ہستے، آ الیکٹرانک جو ہستے، جسے آئی ذریعہ چے، مشین ذریعہ چے آ گندگا کے۔ تو منی عزیزاں، اللہ تبارک و تعالی اے جراثیمانی ذریعہ چے منی دی حفاظت فرمائے۔ تو اے مچاچے بھی نعمت کدی من تو اللہ پاک شکر ادا کتا؟ اللہ پاک داتگیں چم، من تو کدی شے شکر ادا کتا؟ رب العالمین وتی نعمتانا قرآن توکا وتی بندہانا حساب فرمائنی کہ منی بندہ، اے نعمت، اے نعمت، اے نعمت، کہ تو منی نعمت شکر کتا۔ رب العالمین فرمائنی، الم نجعل له عینین ولسانا وشفتین وهدیناه النجدین۔ اے منی بندہ، ترا چمے نعمت عطا فرمائتا، ترا دو چم عطا فرمائتا، ترا زبان عطا فرمائتا، ترا دو لنٹ عطا فرمائتا۔ چمے نعمت، اللہ تبارک و تعالی چون بلائی نعمت ہے۔ اللہ ءِ ہما بندہ کہ پیداک بوتگاں نابینا، پیدائشی طورا نابینا بوتگاں، آ بی چک مزن بی شرا ہوش و عقل کے چاہت بیتیں، تما بیتیں کہ کاش من وتی ماتا را مرچی چمانی گما بدیستیں، لیکن چم نیست۔ چمے تما کا کاش منی چم بوتے وتی ماتا را بدیستیں۔ اللہ ءِ لوگ ءِ محبت بو، بیت اللہ ءِ محبت بو، مسجدانی محبت بو، اظہار و چاہت کا تما کا کہ کاش ما اللہ ءِ مستریں لوگ بیت اللہ بدیستیں، مسجد بدیستیں، رسول اللہ ءِ لوگ مسجد نبوی بدیستیں، لیکن چم نے دیست نہ کن۔ اگر چکے محبت بی، کاش وتی چکارا بدیستیں، چکے لنٹانا بدیستیں، گوشانا بدیستیں، پونز بدیستینا، چم بدیستینا، من چکے پونز چونا، چم چونے، گوش چونے، دپ چونے، قد چونے، لیکن چم نیستیں۔ تما و چاہت کا یک مردمے سانگ کا نابینے، پیدائشی طورا لوگی گما بے پناہ محبت ہے۔ ابھی جو ہستے محبت ہے ہما، اب جب محبت ہی درجہ سرے چاہت و تما بی کاش ما چمانی گما وتی بانک بدیستیں، لیکن چم نیستیں۔ تو رب العالمین گوشی، الم نجعل له عینین، اے منی بندہ، ترا دو چم نہ داتا، یعنی ترا دو چم داتا۔ پدا چی اللہ پاک فرمائی، لئن شکرتم لازیدنکم، منی بندہ، نعمت شکرا بکا، تئی نعمتانا بڑھائینی۔ چمان تئی اگر زیادہ نہ کن، تئی چمانی توکا اللہ برکت مان کن۔ 50، 60 سال عمر رسے نابینا بوگا ئے، تو اللہ شکر ادا کنے، اللہ تئی چمانی توکا برکت دا، مزید جو سی اللہ پاک چمانی توکا روشنی ہے باقی کن۔ لیکن منی عزیزاں، ما اللہ پاک نعمت کجا شکر کن؟ اور اللہ رب العالمین فرمائنی دیما چشی، ولسانا وشفتین، ترا زبان عطا فرمائیتا، زبان، للک، ترا عطا فرمائیتا، گویائی گپ جنگ، اللہ ترا عطا فرمائیتا۔ ہما مردمانا جست کا یہ چم نیستیں، ہما مردمانا جست کا کہ چم چی نعمتیں، آئی را چم نیست۔ ہما گنگا را جست بکا کہ آئی را زبان نیستیں، زبان چی نعمتیں کہ اللہ ترا داتا۔ اب ترا یکے گما محبت بی، محبوبہ گما محبت بی، محبت اظہار وتی لفظانی گما، زبان گما ادا کنے۔ ماتے گما محبت بی، زبان گما ماتے کرا محبت اظہار کنے۔ پتے گما محبت، زبان گما پتے کرا محبت اظہار کنے۔ چکانی گوما محبت، زبان گوما محبت اظہار کنے، اور جو استے پیر گوما وتی مرشد گوما محبت، زبان گوما وتی محبت اظہار کنے۔ لیکن جب یک مردمے را زبان نیست، آ چہ پیم جو استے وتی دل ترجمانی کن۔ لیکن اللہ زبان داتا وتی دل ترجمانیا کہ دی دل توکا چی پیداکیں، زبان سرا جو استے آ وتی احساساتانا ظاہر کنے۔ کہ چکارا گوشے منی چک تو منا چو دوست ئے، ماتارا گوشے اماں تو منا چون دوست ئے، پتارا گوشے ابا تو منا چون دوست ئے، براتارا گوشے لالا تو منا چون دوست ئے۔ زبان گوما اظہار کنے نعمتانی، لوگ بانک گوما محبت بولانی اظہار کنے۔ پرچا زبان توکا اللہ پاکا تاثیر ایر کتا۔ اب یکی جو ہستے وشی آواز گوما نعت وانگا بی، بچا انسان دل چہ پیم جو ہستے آئی وتی نیمگا کشی۔ آ زبان، آ زبان، آ دلارا چہ پیم وتی نیمگا کشی، متوجہ کن۔ گانا بجانا والا شوقین، گانا اشکنا، چہ پیم متوجہ باں گانا نیمگا۔ یہ ہما زبان تاثیر ہیں، چاہے غلطی استعمال کنے، چاہے صحیح استعمال کنے، لیکن آئی وتی یک اثر تو ہستے نا۔ تو منی عزیزاں، اللہ پاک زبان دا، زبان برکتا چی اللہ قرآن تلاوتا کنے، اللہ قرآن تلاوت۔ لیکن زبان، تو منی عزیزاں، اللہ پاک زبان دا، زبان برکتا چی اللہ قرآن تلاوتا کنے، اللہ قرآن تلاوت۔ لیکن زبان نبو، تو منی عزیزاں، اللہ ءِ قرآن ءِ تلاوت کت نہ کن۔ تو اللہ تبارک و تعالی ءِ نعمت، زبان اللہ تبارک و تعالی ءِ شکر ادا بکن۔ رب العالمین فرمائنی، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اے منی بندہ، منی کجام نعمتانی شکر ادا کنے، منی نعمت انچو بازا تو شکر ادا کت نہ کنے۔ بے شمار نعمت اللہ پاک ترا داتا۔ انچو کہ من ساری چیزیں نعمت کہ حساب کنائینگا ترا، اے چم بھی اللہ ءِ نعمت، اے گوش بھی اللہ ءِ نعمت، اے زبان بھی اللہ ءِ نعمت، دست و پاد بھی اللہ ءِ نعمت، دل و دماغ بھی اللہ ءِ نعمت، لوگ و جاگہ بھی اللہ ءِ نعمت، اولاد بھی اللہ ءِ نعمت، لوگی بھی اللہ ءِ نعمت، پت و مات بھی اللہ ءِ نعمت، علاقہ مسلمانانی ملگ بھی اللہ ءِ نعمت۔ چت ملگ اللہ ءِ نعمت، اللہ ءَ سائل نہ کتا، اللہ ءَ ترا لوٹوک نہ کتا، اللہ ءَ محتاج نہ کتا، اے بھی اللہ ءِ نعمت۔ لیکن بندہ تو کجام اللہ پاک ءِ نعمت ادا کنے شکر؟ تو اللہ ءِ داتگیں ہر نعمت ءِ منی عزیزاں، من تو شکر ادا بکن۔ ہما قوم کہ اللہ تبارک و تعالی ءِ ناشکر اتنت، اللہ تبارک و تعالی چہ پیما جو استیں آہانا، اللہ تبارک و تعالی جو استیں وتی نعمتانا پچ گے۔ اے قرآن شریف جو استیں آیات ہیں، اللہ تبارک و تعالی فرمائنگا یک قوم متعلقہ کہ اللہ پاک فرمائنی ما آنا باغات داتگا، دو باغ اللہ پاک شما ایر داتگا۔ قوم سبا ءِ متعلقہ کہ دو باغ داتگا، انچیں بلائیں باغ کہ کئی کئی کلومیٹر جو استیں آ باغ پھیلتگ اتنت، جو استیں آنی درچک و ڈگار اتنت۔ اور اے باغ ءِ خاصیت چیا کہ باغانی توکے درچک ہمیچو جو استیں برابر اتاں، ہمیچو پلدار اتاں کہ اگر یک مردمے ٹوکری سرا بکتے، آئی باغانی درمیان چہ بگوستے، آ ٹوکری پر بوتگا۔ اب بچے چہ پیما جو استیں باغ ءِ درمیان ءَ گوزے ٹوکری پر بی، تو یک کنر کشتا، دو کنر کشتا، دو چار دانگے پر تو گوزے ٹوکری توکا نہ کپ۔ لیکن یک کنرے برے، یک امبے برے، تو آئی دست جنے آئی دانگ کپا سجے۔ آئی برے وجہ دست لگی آئی دانگ ٹپ ٹپ کپان ما، پرچا سک برے۔ تو قوم سبا را اللہ تبارک و تعالی اے باغات کہ دوئیں داتگ اتاں، اے جو ہستے اللہ پاک ءَ داتگا بغیر ایشانی جو ہستے مشقت و تکلیف ءَ چے، پرچا کہ اے آپانی کہ ہما نہر جاری اتاں، اے اللہ پاک ءَ بھی آسانی گمان داتگ اتاں۔ ایشاں یک بلائیں بندے بنائیتگا، گویا یک ڈیمے بنائیتگا، ہما بندے بنائینگا چہ پدا ہما ڈیمے آپانی ذریعہ چہ باغانا آباد کتگا۔ ورگا اتاں، ٹھیک ٹھاک مزہ وڑائینگا اتاں، وافر مقدار مچے۔ لیکن اللہ تبارک و تعالی ناشکر اتاں، تو اللہ تبارک و تعالی برباد کتاں۔ رب العالمین فرمائنی، لقد كان لسبإ في مسكنهم آية جنتان عن يمين وشمال۔ رب العالمین فرمائنی، قوم سبا ءِ واسطہ یک ٹھکانے، قوم سبا ءِ واسطہ یک نشانی یا، آ نشانی چیا؟ جنتان، جنتان، دو باغ اللہ پاک عطا فرمائتگا، عن یمین و شمال، راستی نیمگا اور چپی نیمگا۔ دو باغ اللہ پاک داتگا، ورگا اتاں، لیکن اللہ پاک گما، اللہ یک مطالبہ یا وتی بندانی گما، اللہ لوٹگا ہا، کلوا من رزق ربکم، کہ اللہ داتگے رزقا چی بورے، اے اللہ داتگا بورے، خوب بورے، لیکن چی؟ واشکروا لہ، لیکن اللہ تبارک و تعالی شکر ادا بکن۔ ورے اللہ شمارا داتگاں، لیکن اللہ شکر ادا بکنے۔ لیکن اے مردم چونکو اللہ شکر ادا نکو، اللہ فرمائے، صرف اے نہیں کہ اللہ باغ شمارا داتا، دگہ یک خاصیت چیے؟ بلدۃ طیبۃ، اے شمے علاقہ کہ اللہ داتا، ایشی یک خاصیت ایشی کہ اے یک انچیں میتگے اللہ پاک داتا، صاف ستھرا شفاف میتگے۔ بلدۃ طیبۃ توکا یک نکتہ مفسرین بیان کتا کہ یک مردمے اگر بیمار بوتگا، آ بھی ہمیں قوم سبا میتگا اتکگا، آئی آب و ہوا انچو صاف ستھرا، اللہ تبارک و تعالی اے میتگ توکا مردم اتکا، اللہ پاک شفا داتا۔ خارش بیماری یکے گپتگا، آ میتگ توکا داخل بو، اللہ تبارک و تعالی یہ خارش را ختم۔ جانا بوٹ جو است سرے توکا استا، تو اے میتگ توکا داخل بو، اللہ تبارک و تعالی آئی سرے بوٹانا ختم کو۔ تو اللہ تبارک و تعالی بیمار مردم یعنی میتگ توکا صحت یاب کتا۔ یعنی اللہ پاک گوشی کہ من شمارا یعنی اے وڑیں میتگ داتگا، اے وڑیں باغ داتگا تا، آپ شمے پریا، پدا بی ورگا تے اللہ گوشگا، من گوشگا منی شکر ادا بکنے۔ اللہ تبارک و تعالی شکر ادا نکو، لیکن اللہ پاک فرمائے من غفور و رحیم ہوں، بخشوک و معاف کنوک و رحمان ہوں، لیکن شما پدا بی اللہ تبارک و تعالی شکر ادا نکو۔ گڑا منی عزیزاں اللہ پاک اشانی گما چی کو؟ رب العالمین ءَ داتگیں ہمے نہر داتگ اتاں، ہمے ڈیم اللہ ءِ حکم ءَ بستگ ءَ مضبوط ءَ، ہما باغ کہ آئی ءَ چہ فائدہ چست کنگ ءَ اتاں۔ اللہ ءِ ناشکری قوما کو اللہ تبارک و تعالی ڈیم ءِ آپارا یلہ دا، سست ڈیم آرا، اے ڈیم ات منی عزیزاں تمامیں باغانا تباہ و برباد کو، باغ تباہ و برباد کتاں۔ جب منی عزیزاں اللہ تبارک و تعالی ناشکری بی، گڑا رب العالمین گوشی کہ منی عذاب سخت سخت ایں، ان عذابی لشدید، اللہ گوشی منی عذاب سخت سخت ایں۔ بس چو اللہ ءِ نعمت مارا گوں، خدا ءِ قسم ما اللہ ءِ نعمت ءِ شکر ادا نہ کناں۔ اللہ ءِ داتگیں مسجد اللہ ءِ نعمت ایں۔ لیکن مسلمان جمعہ روچ ماشاءاللہ مسجد باز کے، باقی پنچیں وقت بھی ہمیں علاقہ مسجد، ہمیں علاقہ مردم، لیکن گندگا نیا۔ اللہ ءِ گواتے استعمال کنوکا، اللہ ءِ روچے استعمال کنوکا، اللہ ءِ داتگیں آپانی استعمال کنوکا، چمے داتگیں استعمال کنوکا، گوشے داتگیں استعمال کنوکا، پادانی داتگیں اللہ ءِ استعمال کنوکا، دست اللہ ءَ داتگاں اشانی استعمال کنوکا، دل دماغ اللہ پاک ءَ داتا، پاگل نہ بنائیتا، اللہ پاک ءِ داتگیں نعمت ءِ استعمال کنوکا، لیکن چچو اللہ پاک ءِ نعمت ءِ شکر ادا کنگا؟ اے اعضا منا و ترا گون من تو شکر ادا نہ کنگا۔ اے اللہ پاک ءِ داتگیں ظاہری اعضا ہاں۔ چند وقت واسطہ ہم بی۔ بندہ اگر اللہ ءِ نعمت ءِ شکر ادا کنے، اللہ تئی ہمے داتگیں نعمتانی توکا برکت مان کن۔ عارضی نعمت، اے نعمت را ساتھ بھی نہ دیا، لیکن ناشکر را اللہ پاک جلدی پچ دی۔ آ چم کہ غلط استعمال بی، اے اللہ پاک ءِ داتگیں نعمت ءِ ناشکری ایں۔ آ گوش کہ غلط استعمال بی، گانا بجانا ءِ واسطہ استعمال بی، اے اللہ پاک ءِ داتگیں نعمت ءِ ناشکری ایں۔ آ دست کہ غلطیں کارانی توکا استعمال بی، دزی ءِ توکا استعمال بی، قتل ءِ توکا استعمال بی، منی عزیزاں اے اللہ پاک ءِ داتگیں نعمت ءِ توکا ناشکری ایں، رشوت زورگا ایں، سود ورگا ایں، شراب ورگا ایں، جوا جنگا ایں، اے دستانی گوما اللہ پاک ءِ داتگیں نعمت ءِ ناشکری ایں، اللہ پاک اے نعمت ءَ را پچ گی۔ پاد اللہ ءَ داتگ جوانی سلامت ایں، سرین ترند کتا اللہ پاک ءَ جوانی سلامت ایں۔ زنا ءِ توکا مبتلا ببو، پادانی گوما غلطیں راہانی توکا مبتلا ببو، اے اللہ پاک ءِ داتگیں نعمت ءِ ناشکری ایں۔ اللہ پاک فرمائنی منی نعمت ءِ ناشکری کنے، ان عذابی لشدید، منی عذاب سخت ایں۔ اور اللہ پاک کی شکر گزاری کنے، لئن شکرتم لازیدنکم، نعمت آرا مزید بڑھائیں۔ چم داتا، تے چم ءِ توکا 60 سالہ تو نابینا بے، لیکن ہر وقت یا اللہ شکر تو منا چم عطا فرمائتگا، اللہ تی چم ءِ توکا برکت مان کا۔ اللہ گوش عطا فرمائتگا، اش کنگائے، یا اللہ تی شکر تو منی گوشانی توکا برکت مان کتا۔ زبان چلگائے، یا اللہ تی شکر۔ انسان عمر یک اسٹیج ءَ کہتے، یہ زبان بھی ساتھ نہ دا، یہ زبان ءَ گپ جنے لیتار رچگ لگا، گپ تی ادا نہ با۔ چمان تا اللہ داتگا، تو یک زندگی یک انچیں ٹیمے کہتے، چمان کرے مردم نہ گندے، دور تو ان چنچو کلومیٹر جو گندگا ہے۔ اللہ پاک ءِ داتگیں نعمتانی شکر منی عزیزاں۔ تو اللہ تبارک و تعالی ہمیں حساب ءَ دگہ یک قومے متعلقہ فرمائی کہ اللہ تبارک و تعالی نعمتانی قدردانی نہ کو، تو اللہ تبارک و تعالی آ قوم ءِ گوما بھی ہم چے فرمائی۔ رب العالمین یک بستی ءِ مثال دا، وضرب الله مثلا قرية، اللہ تبارک و تعالی یک بستی ءِ مثال دیگائیں، كانت آمنة مطمئنة، آ بستی والا مطمئن اور جو استے مطمئن تا، امن والا تا، يأتيها رزقها رغدا من كل مكان، ہر نیمگا چیانی واسطہ روزی پیدا کا، پریشان یا تا، ہر نیمگا روزی پیدا کا۔ اللہ ءِ داتگیں رزق پیداکیں، بستی جو ہستیں پرامنیں، مطمئن، پریشان نہ، دزی نے، ڈاکہ نے، قتل نے، مطمئن۔ جب یک چیزے کہ اللہ پاک داتا، ایشو اطمینان بہ بی۔ اب یک مثالے دیں، آپسر شیر بھئی اللہ پاک مارا داتا، اب ادا دزی مبی، قتل مبی، اور جو ہستیں زنا مبی، شراب خوری مبی، ہچ مبی، گڑا آپسر والے لوٹی اللہ شکر ادا بکنہ مکنہ؟ یک مثالے، اللہ شکر ادا بکنہ۔ تو اللہ پاک اے بستی والانی مثال دیگا ایں کہ اللہ پاک گوشی یک بستی ہستا، اللہ پاک جو ہستے آہانا روزی داتگا، ہر نیمگا روزی پیداکیں، مطمئن، امن والا، پریشانی و ڈاکہ و پریشانی ہچ نیستیں۔ لیکن پدا بھی اے مردماں اللہ تبارک و تعالی ناشکری کو، فکفرت، اللہ تبارک و تعالی ناشکری کو، گڑا اللہ پاک گوشی ما چی کو؟ فکفرت بانعم اللہ، اللہ ءِ داتگیں نعمتانی ناشکری کو، فاذاقها اللہ لباس الجوع والخوف۔ اللہ تبارک و تعالی فرمائنی، اے امن والا اتا، اے سلامتی والا اتا، روزی بھی رسگا، پریشان نہ اتا، لیکن اللہ تبارک و تعالی ناشکری کو، اللہ پاک اشانی سربرا گژنارا اور خوفارا مسلط کو۔ اللہ گژن اور خوف اشانی سربرا مسلط کو۔ خوف چی ہے بھئی؟ بیمار، کدی چک بیمارے، کدی پت بیمارے، کدی برات بیمارے، کدی لوگی بیمارے، کدی مات بیمارے، پریشان کہ یک بیماری نہ چھٹی، دومی بیماری پیداکیں۔ لیکن چی؟ اللہ پاک نعمت داتگا، ناشکری کتگا۔ خوف اشانی سربرا جاری کو۔ اور منی عزیزاں، بھوک اللہ پاک قحط سالی اشانی سربرا راہ دا۔ تو منی عزیزاں، جب اللہ ءِ داتگیں نعمت ءِ ناشکری بیت، گڑا اللہ تبارک و تعالی وتی نعمتانا پچ گیپت، دومی بیماری پیداکیں۔ لیکن چی؟ اللہ پاک نعمت داتگا، ناشکری کتگا۔ خوف اشانی سربرا جاری کو۔ اور منی عزیزاں، بھوک اللہ پاک قحط سالی اشانی سربرا راہ دا۔ تو منی عزیزاں، جب اللہ ءِ داتگیں نعمت ءِ ناشکری بیت، گڑا اللہ تبارک و تعالی وتی نعمتانا پچ گیپتیں۔ اور اے چی وجہ اللہ تبارک و تعالی خوف و گژنے توکا اشانا مبتلا کو؟ آئی وجہ بما كانوا يصنعون، یعنی ناشکریا کہ اے عمل کجام اشانی کہ اشانی گما اے معاملہ کو، اے عمل ہمیشہ کہ اللہ تبارک و تعالی ناشکر۔ مسجد اللہ پاک داتگ، ما ناشکری کناں۔ اب برو انو فلسطین ءَ بچار تو، اودے مسلمان قدردان اتاں، لیکن منی عزیزاں مسجدانی توکا بمباری بوگا ایں۔ اور بعض علاقانی توکا بانگے سربرا جو ہستے اذان دیگا پابندی۔ برو اودا بچار کہ آ گوش مسلمانانی تڑپاں کہ ما اللہ ءِ نام ءَ اش بکناں۔ آ مسلمان تڑپاں کہ ما اللہ ءِ لوگ ءِ توکا نماز ادا بکناں۔ تپنگ گون ءِ سرا اوشتاتگا، پدا دی فرض نماز ادا کنگا۔ مسجدانی توکا بمباری بوتا، یک قصہ کپتا، چٹائی درتگا، اور جو ہستے مسجد ءِ فرش جو ہستے ترکتا، اور جو ہستے آ ٹکر ٹکریں۔ لیکن مسلمان ہما سنگانی توکا بھی نماز وانگا، اللہ ءِ شکر ادا کنگا۔ اور مسلمان را اللہ پاک انچو نعمت داتا، مسجد اللہ پاک ءِ لوگ ءِ توکا کس نماز وانگا نہ، کوئی اذان ءِ پابندی نہیں، کوئی جماعت ءِ گما نماز ءِ پابندی نہیں، کوئی تبلیغ کنگ ءِ پابندی نہیں، کوئی مدرسہ ءِ قرآن وانگ ءِ پابندی نہیں۔ منی عزیزاں، مسلمان پدا بھی اللہ تبارک و تعالی ناشکریہ کن۔ تو اللہ تبارک و تعالی ناشکریہ مردم منی عزیزاں مکن۔ اللہ ءِ ناشکری کنوکیں مردمانی منی عزیزاں اللہ پاک ءِ کرا بلائیں عذاب است۔ تو بچار ناشکری کنوکن اللہ تبارک و تعالی آنی گما چے معاملہ کن۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ زمانہ ءَ اے فلسطین، اے شام، اے عراق، اے جو ایریا است، اے جو ہستے بنی اسرائیلیاں قبضہ کتگ ات اور ظلم و ستم کنگا اتاں، بیت المقدس وغیرہ۔ تو اللہ تبارک و تعالی موسیٰ علیہ الصلوۃ والسلام را حکم دات، برو جو ہستیں، اے اسرائیلیانی گوما جو ہستیں، اشانی گوما جنگ بکن اور اللہ ءِ لوگ ءِ حفاظت بکن۔ تو جب وہ بنی اسرائیل را معلوم بو کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام مئے گوما جنگا پیداکیں، تو اے بلعام باعور ءِ کرا شتاں۔ بلعام باعور یک مستجاب الدعواتے ءَ۔ اب اشی توکا ما دو گپ سمجھارینگ لوٹی۔ اے گپ یکی، یک جو ہستے مردمی را اللہ پاکا مستجاب الدعوات بنائینتگا۔ مستجاب الدعوات ءِ مطلب اشی کہ دستانا چست بکن، اللہ تبارک و تعالی آئی دعانا قبول کن۔ تو بلعام باعور یک انچیں شخصے ءَ اللہ پاک ءَ آسمانی کتابانی علم داتگ۔ لیکن اشی ءَ اللہ پاک ءِ داتگیں نعمت ءِ قدر نہ کو کہ اللہ پاک ءَ منا مستجاب الدعوات بنائیتا۔ چند پیسہ ءِ خاطرا، چند دولت ءِ خاطرا اے بنی اسرائیل گپانی سر برا۔ یک اشی ءَ ناشکری کو کہ اللہ ءِ داتگیں علم ءِ قدر نہ کو۔ دومی موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ گوما بھی ہم چیزے ساتھی ہمراہ، آہانی توکا بھی چیزے ساتھی اللہ تبارک و تعالی شکر ءَ را ادا نہ کو کہ یک نبی ءِ ہمراہ اتاں۔ اللہ ءَ طاقت بھی داتگ اتاں، اللہ ءِ مدد و نصرت بھی چنی گوما گونا۔ لیکن جو سے موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را ساتھ نہ دا، وتی نفسانی خواہشاتانی پابندی کت، اللہ پاک ءَ ہما مردمانا بھی ہم برباد کت۔ تو من گوشگا جو بنی اسرائیلی قابض اتاں، اللہ پاک ءَ موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را حکم دات، برو اشانی گوما جنگ بکن۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام جب اشانی کرا پیداکا، تو اسرائیلیانا معلوم بو کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام طاقتوریں، سختیں مردمے، مئے مقابلہ ڈٹ کے کنتے۔ اے اتکا بلعام باعور ءِ کرا، بلعام باعور ءِ متعلقہ درستانا معلوم ہے کہ مستجاب الدعوات اے، اشی دعا قبول باں۔ اے اتکا گوشتی کہ مئے جو اسے، تو جو اسے مئے واسطہ دعا بکن، اور موسیٰ علیہ الصلوۃ والسلام اور اس ساتھی واسطہ بد دعا بکن کہ جو اسے اللہ پاک آنا ختم بکن۔ تو بلعام باعور گوشگا لگی کہ ما موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ متعلقہ چہ پیما بد دعا کتیں؟ آ اللہ پاک ءِ پیغمبر اے، ما آئی واسطہ بد دعا چہ پیما کئیں؟ تو ایشاں چارے اسرائیلیاں کہ اے گپ و نزورگا ایں، بنی اسرائیل چارے گپ و نزورگا ایں۔ گڑا ایشاں چے کو؟ لالچ۔ مرچی مسلمان ءَ را گندے ترا، مسلمان کہ وتی دینا چی دور بوگا اے نا، آئی لالچ ذریعہ۔ اے لالچ ہما یہود و نصارا، کفارانی طریقہ، اے ہما زمانہ ہا بوتا تا روچ مرچی تک جنین آدمانی ذریعہ اور مال دولت ذریعہ چی اے لالچ مسلمان ءَ را آئی را دینا چی دور تا۔ تو بلعام باعور ءَ را لالچ دات۔ چے لالچ دات؟ کہ ما ترا لالچ دیاں، ترا دولت دیاں، تو موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ متعلقہ بد دعا بکن۔ اب ایشی تحفہ تائف دیتا، لالچانا دیت بلعام باعور ءَ۔ تو بلعام باعور شت یک بلائیں ڈوبگے سرا یا کوہے سرا کہ من لکپی اللہ ءِ پیغمبر موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ واسطہ بد دعا کئی۔ اے جب موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ واسطہ بد دعا کو، ہمیں بد دعا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ واسطہ کو، اے بد دعا جو ہستے بلعام باعور ءِ متعلق، آ ساتھیانی ہمیں کہ گوشتگا کہ بد دعا بکا، ہمیشانی متعلق جو ہستے اللہ پاک ءِ نیمگا فیصلہ کو۔ تو گوشگا لگتا، ما گوشتا موسیٰ علیہ الصلوۃ والسلام واسطہ بد دعا بکا، تو مئے واسطہ بد دعا کنگا؟ گوشی ما بد دعا کنگا موسیٰ علیہ الصلوۃ والسلام واسطہ، بلے شمئے متعلق من زنی چیا بوگا۔ جب ایشی بد دعا کو منی عزیزاں، اللہ تبارک و تعالی ءِ نعمت شکرا را ادا نہ کو، لئن شکرتم لازیدنکم، اللہ ءِ نعمت شکرا را ادا نہ کو، تو اللہ تبارک و تعالی ایشی زبان را للکا را کشے، ایشی سینہ سرا لونجان۔ اب بلعام باعور چارے من تو برباد بوتوں۔ اللہ ءِ داتگیں آسمانی کتابانی علم ءِ قدر نہ کو، تو اشیا چارے من نوں برباد بوتوں۔ بنی اسرائیلیاں گوشی، یک راہ ہستے موسیٰ ءِ ساتھیاں، موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ ساتھیانی برباد کنگے، آ راہ اشی کہ وتی جنینانا، خوبصورتی جنینانا موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ ساتھیانی راہانی سرا بیارے۔ تو یکے اللہ پاکا بلعام باعور را برباد کو کہ اللہ ءِ نعمت ءِ شکر ادا نہ کو، دومی موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ ہمراہ جو ساتھی ہستتا، آہانی توکا بازیں جو ہستی ہمیں جنین آدمانی نیمگا متوجہ بوتا۔ فوج ءِ آہانی یک بلائیں کمانڈرے موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ ساتھی کہ یک جنین پسندی کو، موسیٰ علیہ الصلوۃ والسلام گوشی، ارے دست مجن، اشی نیمگا مرو۔ گوشی، منا اے پسند ایں، ما اشی نیمگا ریں۔ اور شد جو ہستی اشی موتی دیما را سیاہ کو۔ تو اللہ تبارک و تعالی منی عزیزاں اشی را بھی ہم برباد۔ تو اللہ تبارک و تعالی ہر داتگیں نعمت شکر ادا بکن۔ اللہ داتگیں نعمت شکر ادا نہ کو، منی عزیزاں انسان تو بسمی گڑا آ بربادی نیمگا روگا ایں، اللہ عذاب نیمگا روگا ایں۔ اے منی مات و گواراں، او منی برات و واجہاں، اللہ تبارک و تعالی مسلمان بنائینتا۔ مسلمان و ایمان بوگے شکری ہمیشی کہ مسلمان اللہ دیما جھکوک بہ بی۔ اسلام ءِ قدر کنوک بہ بی، اللہ ءِ قرآن ءِ قدر کنوک بہ بی، دعوت و تبلیغ دین ءِ محنت ءِ قدر کنوک بہ بی، علماء کرامانی قدر کنوک بہ بی۔ اگر قدر نہ کو، رب ذوالجلال ءِ قسم ایں، چو مبی کہ اللہ پاک وتی نعمتانا پچ گران بہ بی۔ یک زمانے تربت توکا بھی وڑے گوستا، مرچی علماء بھی مردم قدرا نہ کنن۔ معاشرہ توکا علماء جو ہستے، اے زیادہ ہی مردم سمجھگ بنت۔ یا غلطی پلان جگہ بی، علماء چیا چو نہ کنا، علماء چیا اے کارا را چو کتا۔ وتی جو ہستیں لیڈراں کس نہ گی کہ جو ہستیں آ تئی پیسہ ہاں زورا یا تئی سرا پیسہ لگا لینا، ووٹانی ٹیم کا ہاں، آہانی گریبانا کدی نہ گرے۔ ملا ہارا تو مسیتا 5 روپی بھی نہ دیا، لیکن اعتراض ملا سر۔ ملا ءِ گناہ چی اے؟ لیڈر صاحب ءِ خاصیت ہمیشی ترا کہ نوکری داتا۔ لیکن ملا ءِ گناہ بیچارگے چی؟ ترا نماز بوانی، ترا جنازہ بوانی نی، ترا نکاح بوانی نی، تئی مسائل ترا بوشی گو۔ اور ملا ءِ گناہ ہمیش ترا بشودی، ترا قبرا ایر بدنگو۔ ملا ءِ گناہ ہمیش کہ پرچا ملا جوڑ بوتا۔ اگر اے ملا مبوتے، یاد بکن ترا جنازہ کے وانینتگا، ترا نکاح کے داتگا، ترا نماز کے داتگا، ترا اللہ ءِ قرآن کے سنائینتگا، ترا اللہ ءِ قرآن کے وانینتگا۔ تو اللہ ءِ داتگیں نعمتانی شکر ادا بکن۔ مدارس کہ مرچی مردمانا دوست نہ باں، اگر جو ہستیں مدرسہ و ملا مبوتینا، ترا اے قرآن ءِ دولت کے داتگا؟ اللہ ءِ ہر داتگیں نعمت ءِ شکر ادا بکن۔ اللہ ءِ ہر داتگیں نعمت ءِ شکر ادا بکن۔ تو منی عزت، بس اللہ تبارک و تعالی اے مختصریں وقت کہ داتا، انسان اشی ءَ را اللہ پاک ءِ نیمگا چہ یک تحفہ بہ سمجھی، یک امانتے بہ سمجھی۔ اے زندگی وڑ نہیں کہ ہرچی منی دل گوشی ما ہما وڑ بکیں۔ نا تو منی عزیزاں گڑا قیامت ءِ روچا شرمساری و بربادی بی۔ شاعر ءَ خوب گوشتا، زندگی آمد برائے بندگی، زندگی آمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی۔ آ زندگی توکا کہ اللہ تبارک و تعالی تو بندگی نہ کو، تو منی عزت شرمندگی بی۔ دنیا ءِ توکا ترا درس بہ بی، رب ذوالجلال ءِ قسم اے، اگر نبی علیہ الصلوۃ والسلام ءِ اطاعت گزار نہ بوتے، اللہ تبارک و تعالی ءِ فرمانبردار نہ بوتے، تئی زندگی ءِ توکا تئی چین، تئی سکون، تئی راحت، تئی آرام، اے دعا ختم بنتے۔ مال و دولت بی، لیکن دل ءِ توکا سکون نہ بی، ذہنی پریشانی بی، ٹینشن بی۔ اور منی عزت، تئی کارانی توکا، تئی زندگی توکا اللہ پاکا ما ترا چیز داتگاں، آہانی توکا برکت مان نبی۔ بے دینی تو ہمیں نحوست ایں، بے نمازی تو ہمیں نحوست ایں، ہر چیزا را دست بجن بے برکت۔ تو اللہ تبارک و تعالی جو اسے داتگیں نعمت کہ مرچی اللہ پاکا منا و ترا داتگاں، ہر مسلمان برات قدر بکنتے۔ ہما برات کہ نماز پابند نہ بوتگاں، نیت بکن ما انشاءاللہ پنچ وقت نماز پابندی کناں۔ رمضان توکا سستی بوتا، روچگ نہ داشتا، تو جو اسے نیت بکن ما رمضان ماہ 30 روچگانی انشاءاللہ پابندی کناں۔ اور جسے ہما مالدار کسی اللہ را مال داتا، زکات نہ کشتا، ہما مات و گوار کہ اللہ مال داتا کہ زکات نہ کشا، تو اللہ پاک داتگیں نعمت قدرا بکنا۔ چو بھی اللہ پاک وتی داتگیں نعمت را قوم سبا پیما اور ہما بستی والا پیما اللہ پاک پچ بگیتے۔ تو اللہ پاک داتگیں نعمتانی شکر ادا بکن۔ بچا اللہ پاک اگر دیگ زان، اللہ پاک پچ گرگ زان۔ بنے بنے سے کہ بلائیں فیکٹری لگائیں تا، اللہ پاک جو سے اللہ حکم یک آسی بلنگی تے درست ختم۔ اور جو ہستیں بنے بنائے جو پٹرول ڈپو چلگا، اللہ پاک نے حکم بہ بی، شر آس بلگی، تمام گاڑیاں کو نقصان طرف دیا۔ لوگ بنائے ٹرے اللہ پاک داتا، اللہ پاک نے اگر حکم بہ بی، بلائے پورے لوگ برباد بی۔ اللہ پاک لوگ داتا، لوگی داتا، چک داتا، اللہ نے حکم بہ بی، تمام ختم بندمانا۔ لیکن اللہ پاک ہر داتگیں نعمت، چاہے اولاد بہ بی، چاہے لوگی بہ بی، چاہے لوگ بہ بی، چاہے مسجد بہ بی، چاہے قرآن بہ بی یا اسلام بہ بی، یا علیہ الصلوۃ والسلام سنت بہ بی، ہر داتگیں نعمت کہ اللہ پاک نیمگا منا ترا رستگا، رسول اللہ نیمگا رستگا، من تو شکر ادا بکن۔ اللہ تبارک و تعالی عمل توفیق عطا فرمائیں۔ وآخر دعوانا قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى